صباح الخير، هنكمل ال classified questions. طيب السؤال ده: A student wants to investigate the amount of energy in different foods. She plans to bring samples of different foods, each with the same mass. Name six pieces of equipment that she would need for her investigation. ست حاجات هي هتحتاجها وهي بتعمل investigation دي. طبعا حاجة توزن بيها علشان تخلي كل السامبلز قد بعض، تيست تيوب، ثيرمومتر، لايتر، بيبيت او اللي هي ميجرينج سيلندر، نيدل، جوجلز عشان عينيها، كلامب ستاند اللي انا رسمه ده، هو ده الكلامب ستاند اللي انتهى كده، ستاند كده طالع منه زي مشبك يعني، او حاجة تحط فيها التيست تيوب. اي ستة بقى من دول؟ ايه ده بس كده السؤال خلص؟ ماشي. طيب عندنا ال function of substance وال name بتاع ال substance هناخده من ال box. حاجة stored under the skin and around some organs هتبقى ال lipids. used in to strengthen tooth enamel calcium. broken down into amino acid during digestion protein. assists بريستالسز ولا ايه؟ بريستالسز الفايبرز، احنا قلنا الفايبرز في الاكل بتستيميليت البريستالسز يعني. مهم، used for the formation of visual purple. ايه ده visual purple دي؟ مش of visual purple in the retinal. فيتامين ايه؟ احنا قلنا فيتامين ايه قبل كده، قلنا ان هو مهم قوي في الرؤية. طيب used in the formation of hemoglobin الايرن. A medium in which chemical reactions occur in the cell. Water needed for growth of tissue protein. هو ليه الأسئلة غريبة كده؟ ليه 13 15؟ ماشي. A student wants to investigate the amount of energy in different foods she plans. مش عارفة ايه نفس الكلام اللي احنا قلناه. ايه هي الحاجات اللي هتستخدمها في investigation؟ قلنا الكلام ده من سؤالين. طيب السؤال اللي بعده: the nutritional labels. ثانية مرفين 14. ماشي. the nutritional labels are formed two different types of food. احنا دلوقتي عندنا two tables كده، كل واحدة فيهم بتتكلم عن food معين، food A و food B. explain which food is more likely to increase muscle mass. هتبقى food B. ليه؟ عشان هي فيها مور بروتين. يعني ممكن تكتب هي ازود من التانية بقد ايه، هي ازود منها ب39 جرام. طيب and this protein used in growth. explain which food is more likely to increase bone strength. food B برضو as it contains more calcium ب53% and it absorbed by bone to maintain its strength and forms compact bone. explain why food B could increase the risk of heart disease. so food B contains more fat and cholesterol which form deposits in arteries called atherosclerosis that make the arteries narrower. This lead to high pressure or reduce blood flow, so reduce oxygen to cardiac muscle. both بتاع reduce the blood flow و reduce the oxygen، الاثنين مع بعض بيعملوا لنا heart disease. تمام. The table lists some of the nutrients found in food. complete the table. تك على الحاجات الصح. carbohydrate موجود جواها ايه؟ carbon و hydrogen و oxygen. التلاتة من الاخر احنا قلنا قبل كده ان carbohydrate والفات والبروتين فيهم التلات حاجات دول: carbon، hydrogen، oxygen. الفرق ان البروتين هنزود عليها nitrogen. طيب ده كده تقريبا احنا دخلنا في paper 2. diagrams show plans of teeth in upper and lower jaws of two males. okay x و y. ماشي. مهم. four teeth have decayed in the patient from town x. how many teeth have decayed in the patient from town y؟ عدوهم بس يعني. هنا كان 4، هم 1 2 3 4. احنا هنا نعد 1 2 3 4 5 كده هيطلعوا 8. calculate the percentage of decayed teeth
and the patient from town X show your work. دلوقتي انت عشان عايز تطلع ال percentage فهنجيب ال decayed teeth في town X ده, هنقسمه على ال count of teeth كلهم وهنضرب في 100, هيطلع لنا 4 على 32 سنة في 100, يعني 12.5% من أسنانه مسوسة. The percentage of teeth that have decayed in the patient in town Y is higher than patient in town X. Suggest three reasons to explain this difference. إن مثلاً more fluoride in water في town X. Town X, the patient of town X be visit the dentist أكتر. الدنتست سيرفيس موجودة أكتر في تاون إكس, موجودة أحسن يعني في تاون إكس, أو سوري البيشنت اللي في تاون إكس بيبرش هيز تيث أكتر بكتير من الشخص التاني, وممكن يكون برضو بياخد دايت أحسن من الشخص التاني. Describe how tooth decay is caused. إحنا قلناها قبل كده موضوع إن في food particles, والfood particles بيتغذى عليها البكتيريا طالع لنا أسد تقوم تعمل resorption في ال animal. Explain why it's mainly ليه اكتر teeth بيحصل لها بتبقى decayed. هي الضروس, فاكرين الصورة بتاعت الضرس اللي كان فيها grooves كتير و ridges وكده, هي نفس الاجابة هنحطها. Explain with reasons why the jaws shown are adult مش boys. الجوز دي ليه احنا قلنا ان هي adult male مش boys, عشان الاسنان فيها يعني اكتر. الادل دي 32 سنة, انما البويز 20 سنة. وكمان يعني هنا في البويز او في الصغيرين يعني بتبقى مفيش وزدم مولر او وزدم توث, ومش بتبقى فيه بري مولرز. ماشي ماشي. اريكا تستد the energy content in food sample. She set up the following apparatus. بنت جابت اهو كده الابريتس دي, جابت الحامل ده, في هنا ده ترمومتر, هنا مية, هنا ستاند كده عليه اكل بيتحرق. نيم ذا ابريتس لابلد اي بي سي. الاي هيبقى ترمومتر, البي هيبقى بيكر او كونتينر, السي هيبقى ترايبود ستاند. يعني ترايبود ستاند, ما تقولش ستاند بس, سوري انا قلت ستاند بس, هو ترايبود ستاند. ماشي. State 2 safety precautions. وهي بتعمل بتاع دي احنا قلنا قبل كده, نثبت مثلا جوجلز عشان ال eye protection, protective gloves, tie her hair عشان شعرها متحرقش. انا عامة حصل الموضوع ده قبل كده, يعني كنت مش لما شعري واحنا في درس الكيمستري وعديت من فوق الفليم وحتة من شعري اتحرقت, فدي حاجة مهمة جدا. Use tongs. tongs دي اللي هي حاجة اللي بنمسك بيها التيوبس, اللي هي بتبقى كده زي كأنها ملقط وبنمسك بيها التست تيوب. ماشي. She measured the temperature of the water before and after heating it with the burning food. Diagram X قبل الانفستيجيشن, diagram Y بعد الانفستيجيشن. طبعا من غير ما نقرأ الأسئلة يعني احنا هو شايفين ان هنا كان عند تقريبا 27 وبعد كده زادت بقت عند 50. State the temperature of the water before it was heated. كانت 27. By how much did the temperature of the water rise قبل وبعد بتاع؟ هنطرح عادي 50 ناقص 27 23, يعني سهل يعني. طيب السؤال اللي بعده. التابل ده فيه energy requirement per day in كيلو جولز ولا جولز, مش عارفة ازاي الصراحة, of different groups of people. طيب describe the relationship between energy requirement and age for males. ركز ان هو قال for males عشان هو في females وفي boys وgirls وكده. طيب for males هنلاقي ان energy requirement rises with age until age of 13 ل 18. احنا هو هنتكلم كده اهو, هنا في بوي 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 مان مان, فاحنا يعني اخرنا لحد هنا الكومنت. خدنا بالنا ان الريكويرمنت فضل يزيد يزيد لحد الايج بتاع 13 18, بعد كده بقى ثابت, بعد كده قل
تمام. فهو فضل، هنقول ان هو فضل يزيد لحد 13 18 then become steady until 18 35 then falls at 75 and over it ما علينا then falls at 75 and over okay and over هو مكتوب 75 and over ماشي. ده الكومنت اللي هنقوله عن ميلز. Explain the energy requirement for a woman who is pregnant. More energy is required for growth and development and protein synthesis in fetus. طبعا اهو شفنا هنا هنا pregnant woman 10، يعني احنا لو شفنا مثلا pregnant woman هتبقى غالبا pregnant في السن اللي ما بين 18 ل 35، غالبا الستات بيحملوا في السن ده. ففي 18 ل 35 الست العادية بتحتاج 9200، لكن الست الحامل بتحتاج 10 عشان السينثيس بتاع البيبي والديفلوبمنت والجروث والكلام ده. ماشي. some people do not have enough protein to eat. explain how this might affect their health. this will lead to poor growth and impaired repair and may result in disease called Kwashiorkor disease. طبعا البروتين احنا قلنا محتاجين جدا في الجروث ومحتاجينه في الريبير بتاع الوونز. وفاكرين في الشرح كنا شرحنا الكواشيركر ديزيز ده لو كان ولد كده منفوخ. In which the patient نفس الكلام in which the patient abdomen will be swollen with problems in muscle and immune system in addition to anemia. ماشي. السؤال اللي بعد describe the role of the esophagus. هذا digestive system. esophagus بيعمل لنا ايه؟ transfer the food from mouth to stomach by peristalsis. name the type of food that is first digested or digested chemically in the stomach. اللي بيبدأ الديجيشن بتاعه بيبقى البروتين. طيب complete the passage by writing the word معلينه. bile is made in the liver and stored for cold bladder. one of the rules is to emulsify lipid. The pancreas produces enzymes that digest all the major food groups. The table shows some major food groups, the enzymes involved, and the end of the end product of digestion. Complete table. Carbohydrate بيبقى بيحصل له بيكسر بالأمايليز عشان يدينا مالتوز. Protein بيكسر بالبروتيز يدينا أمينو أسيد أو بوليبيبتايدز. الليبيدز بتتكسر باللايبيز بيدينا جليسرول وفاتي اسيد. ديسكرايب ذا رول. احنا كنا عامه الجدول ده كنا عملناه برضو في سؤال من الاسئله. ديسكرايب ذا رول اوف ديودينم فيرست بارت اوف ذا سمول انتستين ان دايجيشن. دايجيشن اوف فود اوكير ان ديودينم از ا فاكرين احنا قلنا ان الدايجيشن بيفضل مستمر في الانتستين تقريبا لحد الديودينم، بس بعد كده الموضوع بيبقى مينلي ابزوربشن. فدايجيشن اوف فود اوكير ان ديودينم از ا ريسيف البايل اسيد اند بانكرياتيك جوس ذات كونتين ا لوت اوف انزيمز ليد. وغير كده غير ان هو بيدايجيشن هو كمان بيوصلنا للإيليم. ماشي. السؤال اللي بعده ذا دايجرام show the structure of human digestive system. ماشي. table ده بيقول لك ايه بقى؟ ايه هو في الليبلز دي اللي بيعمل اللي بيستور فيسز؟ هتبقى الاي الريكتم. طيب ايه اللي بيستور البايل؟ هتبقى جول بلادر الاي. ايه اللي بيابزورب ووتر فروم اندايجستد فود؟ هيبقى البي الاندايجستد فود. انما ال السمول انتستين من الدايجستد فود، لكن دي اندايجستد خلاص هتبقى شويه هتفضل يابزورب الووتر كده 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 لحد ما يتحول لفيسز. ابزورب ذا برودكتس اوف دايجستشن هيبقى السي سمول انتستين. بيجنز ذا بروسيس اوف بروتين دايجستشن احنا سائلينها الاستومك. برودوس يوريا هتبقى دي اللي هي الليفر. الليفر هو اللي بيطلع لنا يوريا. ديسكرايب هاو فود موفز along تيوب اف after it been swallowed if you tube if lay esophagus. بالبريستالسيس انا اشرح بقى البريستالسيس. it moves by peristalsis which is alternate contractions and relaxation in longitudinal and circular muscles of the esophagus. the muscle above the food contracts to push food while the muscle below it relaxes to allow passage of food downwards. ماشي ماشي. نكمل الفيديو اللي بعده. شكرا.